de travail en cas d'urgence. La 16e recommandation, réviser le statut du ministère en vue d'intégrer l'approche genre. 17e recommandation, institutionnaliser un mécanisme permettant aux couples de diplomates de coordonner leur affectation à l'étranger. La 18e recommandation, négocier les accords bilatéraux autorisant le travail des conjoints à l'étranger. 19e recommandation, sensibiliser le réseau, le RCI, de coordination interministérielle, le réseau de coordination interministérielle, à établir des mécanismes facilitant les déplacements d'un couple de fonctionnaires à l'étranger. La 20e, soutenir le projet d'études sociologiques sur les femmes diplomates. La 21e, réviser de manière urgente les textes comprenant des mesures discriminatoires à l'égard des femmes diplomates, adoption d'un projet de texte régissant le remboursement des frais de scolarité des enfants des diplomates hommes ou femmes en vertu du principe d'égalité tel que consacré par la Constitution du Royaume. Alors la dernière recommandation, penser à baptiser une salle au ministère au nom de la première dame, ambassadeur du Royaume, feu Son Altesse Royale la Laïchi. Merci. صاروا على هذه الورشات واذكرهم بالاسم السيد محمد المالكي، السيد امين محمد الحاج والسيده لمياء الرادي. شكرا لكم وشكرا لضيوفنا الذين ساعدوا في هذه الورشات، السيده فاتحه بالباه، السيده ملكه بالرياض، والدكتور يوسف بوغري. وشكرا لجميع الاخوه الذين شاركوا في هذه الورشات على النتائج التي توصلوا لها. واود ان اشكر ايضا ضيفينا الكريمين الذين شرفانا هذا المساء، الوزير ودود والمستشار السيد عبد العربي الذين يحضرون معنا هذه الامسيه. وقبل ان اعطي الكلمه للسيد الوزير، اظن ان السيده الوزيره لديها كلام حول الملاحظات حول التوصيات، فتتفضل مشكورة. Au fait, c'est juste une petite remarque. Je n'ai pas préparé de discours parce que la clôture va être faite par Monsieur le ministre. J'ai fait le petit mot de ce matin. Par contre, j'ai juste une petite remarque. D'abord, je souhaiterais vous féliciter pour la tenue de ces ateliers et puis la pertinence des thèmes choisis. Je souhaiterais aussi vous féliciter pour les conclusions auxquelles vous êtes arrivés durant toute cette journée. On a aussi parlé ce matin, j'ai vu les chiffres que vous avez exposés ce matin, qui sont très parlants. Il y a de mémoire une représentativité féminine aux alentours de 33% dans l'ensemble, sans parler bien entendu des cadres supérieurs et autres. Il y a une douzaine de femmes ambassadeurs dans l'ensemble, il y a beaucoup moins de femmes consuls généraux et consuls. Et je pense que le plus important aujourd'hui, vous avez mis en place, vous avez donné des recommandations ou des conclusions dans lesquelles il y a des actions concrètes, mais il est extrêmement important d'insister sur la mise en place d'une stratégie claire et bien définie pour l'approche genre au sein du ministère. J'ai aussi retenu un chiffre important, c'est que nous ne sommes pas les premiers en tant qu'administration ou en tant que département ministériel en matière de représentativité féminine. Or, j'ai dit ce matin, l'image du Maroc commence ici. Et je pense qu'on a tout à gagner si on arrive à promouvoir la place de la femme dans la diplomatie marocaine. Et je vous invite, et puis je pense, je le dis à monsieur le ministre, il va falloir qu'on fixe des objectifs clairs, des objectifs quantitatifs clairs sur la représentativité féminine année par année. On a vu des chiffres, on a vu ce matin aussi une évolution qui est plutôt positive peut-être entre 2013-2012 ou 2014-2013, mais ce n'est pas une tendance durable dans le temps. C'est-à-dire qu'il y a eu des années où il y avait moins de représentativité féminine et d'autres années où il y avait plus de représentativité féminine. Cela veut dire aussi que
la stratégie est là, enfin la volonté est là, ça c'est clair, je pense qu'on ne la remet pas en cause, mais il faudrait peut-être peaufiner la stratégie et mettre en place des objectifs clairs en nombre. J'insiste beaucoup sur les nombres, les chiffres, c'est-à-dire le taux de représentativité, le nombre de femmes qu'on souhaiterait avoir dans certains postes, etc. Et puis, dernière remarque, c'est qu'il est temps pour le Maroc de disposer d'une association de femmes diplomates, au sein de laquelle il y a Donc voilà, c'est ce que je voulais dire. Et encore une fois, je vous remercie et je vous félicite pour la qualité du témoignage. هذه بالنسبة لنا البداية، وبطبيعة الحال علينا أن نعمل على إيجاد آليات لتخرج هذه التوصيات إلى حيز الوجود. والكلمة للسيد معالي الوزير فليتفضل مشكورا. Mesdames, Mesdemoiselles, Messieurs, العربية ولا الفرنساوية؟ العربية. يا لا. العربية ما نطلع عليها. أولاً مرحبا بكم. وهذا الاحتفال هذه السنة للمطار هو دائما فرصة باش الواحد يتذكر بأن راه كاين شي التزام في شي بلاصة. أنا بكل صراحة أولا سعيد كون أن هناك تمثيلية نسائية داخل الوزارة اللي هي تمثيلية متميزة. المرأة المناضلة، المرأة الإطار، المرأة اللي دائما كتعمل وكتبني. الحمد لله اللي كناخذوا المقارنة ديال بلادنا مع الدول الأخرى وكنشوفوا كيفاش تطور الوضع النسائي في بلادنا، كنقولوا بأنه الحمد لله في بلادنا كاين تطور إيجابي. المرأة خذت مكانة متميزة، احترام، لها موقع معترف به داخل المجتمع، وعندها كذلك إمكانية اليوم في إطار الدستور باش المكانة ديالها تزيد تقوى. ونكنقولوا المنصفة في المجتمع بحال المجتمع المغربي كنا نقولوا بأنه هذا كيحدد واحد التحول نوعي اللي غادي يتبنى خلال السنوات، بمعنى كاين اعتراف مؤسساتي بأن داخل المجتمع المغربي مكانة المرأة تبقى مكانة متميزة واللي كتفرض على الفاعل السياسي، على المسؤول الحكومي، على المسؤول داخل الإدارات وفي مختلف المجالات باش يحترم مبدأ الدستور. إذا ما بقاش خيار، هادشي اللي كنهضر عليه ما بقاش خيار، ولا يعني مسؤولية اللي أي واحد يفرض عليه أنه يطبقها. طبعا ما بين القوانين وتطور يعني ديال كثرة التليفونات والتطور ديال الممارسة كاين هناك مسافة، ولكن هذه المسافة يمكن لك تقضي عليها بالإرادة ويمكن لك كذلك تقضي عليها يعني الدينامية اللي كتخلقها داخل أي مؤسسة. أنا عندي اليقين أنه داخل
وزاره الخارجيه والتعاون بحال قالت مدام بويضه كاين هناك اراده وكاين رغبه، لانه ما كانتش اراده وما كانتش رغبه ما نشوفوش هذا التحول اللي حدث بسرعه. كاين تطور سريع. اللي كيبقى عندنا اليوم هو انه نوظفوا هذا الشيء هذا كله ونكيفوه بطريقه اللي غادي تسمح نساعدوا الفاعل النسوي داخل الوزاره باش ما يبقاش يحس او ديك لا بيرسيبسيون انه راه كنوضعوا له عراقيل وان باش يوصل عنده صعوبه. هذا خصنا نخدموا عليه. كل من يسهر على تقييم ديال الوزاره، وكاين هناك طبعا مسؤوليه ديال الوزير بحكم عنده مسؤوليه كذلك فيما يخص التوجيهات اللي كتعطى بالنسبه للوزاره. اذا كاين هناك اشياء اللي خصنا نجتهدوا فيها ونخدموا فيها. كاين 24 توصيه اللي درتو. في 24 توصيه خصنا نعرفوا شنو هو اللي عنده الاولويه اللي خصنا نخدموا عليه دابا، شنو اللي غنديروا في العام الثاني، شنو غنديروا في العام الثالث. انا 24 تبقاو بزاف، ولكن طبيعي انه في اطار ورشات نخرجوا التوصيه، لكن هاد التوصيات خصهم يتم فيهم تحديد اولويات باش يمكننا نخدموا بطريقه عقلانيه ومنظمه. ثانيا كاين مسؤوليه ديالكم كنساء. انا دائما كيعجبني نقول واحد الكلمه، ما كاينش شي واحد اللي يمكن يغير الواقع ديالنا من غير ما نفهمو، بمعنى انه الوضع ديال المراه خص المراه تساعد في التغيير بفرض شخصيتها، بفرض كذلك الكفاءه ديالها، بفرض كذلك القناعه ديالها، الطموح ديالها والرؤيه ديالها. والدور ديالنا اننا نساعدكم في هذا الشيء. اذا انا عندي اليقين بان كاين هناك يعني ارضيه ايجابيه باش يمكننا نطوروا المساهمه التمثيليه ديال المراه على جميع المستويات. النقطه الثانيه خصنا نشتغلوا باش نساعدوا المراه من منطلق المسؤوليه ديالها داخل المجتمع وداخل الاسره. وهذا هو اللي جاب واحد المجموعه ديال المطالب ديالكم، انه بحكم مسؤوليتها كذلك داخل الاسره اننا نجتهد باش نكيفوا هاد الانظمه ديالنا انطلاقا من هذا الواقع. دارت في دول اخرى متقدمه اللي عرفت فيها تحولات كبيره على المستوى ديال الوضع النسائي، ما كنعتقدش بانه في بلادنا غتكون هذه الصعوبه، وكذلك في الوزاره ديالنا انه يكون هناك حاجز ثقافي وتنظيمي اللي غادي يمنعنا اننا نمشي في هذا الاتجاه. لان كنظن بان هذه فرصه باش على الاقل نديروا وقفه ونشوفوا المستوى ديال التقدم ديالنا اللي كيبان انه كاين هناك بالنسبه لمجموعه ديال الفتيات او النساء صعوبات فيما يخص الخصوصيه المرتبطه بوزاره الخارجيه، وهي انه يكون تحركات في مجموعه ديال السفارات الى اخره. ولكن هذا ما يمنعش انه في نفس الوقت، وهذا مطلب اللي شفتوه في المطالب ديالكم او في ريكومونداسيون في ما نستعملش كلمه مطالب، حنا ماشي في نقابه الجامعه مسؤول، حتى النقابه مسؤوله، على اساس انه ناخذ بعين الاعتبار هذه الخصوصيه من ناحيه ديال التطور ومن ناحيه ديال المسؤوليه، وكنظن بانه كاين هناك امكانيات ووسائل. لان الخلاصه ديال هذا الشيء
الخلاصة هو أنه نحن في تقدم، خصنا نغيروا الوتيرة، وخصنا كذلك نفتحوا ما يمكن من الآفاق والمجالات باش نمشيو في إطار تمثيلية على جميع المستويات. طبعا على مستوى التمثيلية ديال المرأة النسائية، المرأة على مستوى السفارات، الحمد لله وهذا شرف بالنسبة للمرأة المغربية. السفيرة ديالنا يقوموا بدور متميز وبأنهم عندهم قدرة وكفاءة على تمثيل المغرب على مستوى مجموعة الدول. بغيت بهذه المناسبة الصفر عليهم. غنستنتجو شوية أكثر، فيما يخص التمثيلية النسائية على مستوى ديال السفارات. كاين التمثيلية كذلك النسائية على مستوى ديال لي ديفيرون بوست دو ريبريزونتاسيون qu'il y a dans les différentes ambassades. Naturellement, il faut pousser un peu plus.